لوکی پچھدن، اچھا، اے اصغر گرمانی صاحب کوں پڑھݨ نا سب کنوں اوکھا کم ہے۔ تساں پڑھسو، you understand the meaning within the words، تہاݙے تے رقت طاری تھی ویسے۔ You are in trouble. He is such a dangerous poet, I must say. لوکی پچھدن، کاں کوں کافر کیوں آہدے ہن؟ ہک معصوم پرندہ جیڑھا مہمانیں دیاں خبراں ݙیندے، کہیں وسوں دیاں شانداں ݙیندے، کافر کیوں ہے؟ لوکی پچھدن، کاں کوں کافر کیوں آہدے ہن؟ ہک معصوم پرندہ جیڑھا مہمانیں دیاں خبراں ݙیندے، کہیں وسوں دیاں شانداں ݙیندے، کافر کیوں ہے؟ میں آہداں، کافر کہیں مذہب دا ناں نئیں، نہ اے رنگ یا ذات دا ناں ہے، نہ کہیں دی اوقات دا ناں ہے۔ کافر ہک کردار کوں آہدن۔ کافر ہک کردار کوں آہدن، کیتے ہوئے نروار کوں آہدن۔ میں آہداں، بھانویں اݙدا پکھی ہووے، کہیں وستی دا گودا ہووے، کہیں درگاہ دا وارث ہووے، بھانویں ملک دا حاکم ہووے۔ میں آہداں، بھانویں اݙدا پکھی ہووے، کہیں وستی دا گودا ہووے، کہیں درگاہ دا وارث ہووے، بھانویں ملک دا حاکم ہووے، جیکر کہیں مجبور دے ہتھوں، کہیں مجبور دے ٻالیں ہتھوں رزق کھسیندے، کافر ہوندے۔